سلامات زخبركم تخاتلتي نا ام تي سوشيال انترتينمنت لو ما عندها حزنا لكم متينا زلنا جوزي إنا حزنا لكم متينا زلنا كم زعينت جوزي كما يجرنا ندمر ويكان نوجدل ويكان مقل كم زعينت بحفشة سرارحو هنرينا كم يجرنا نصرحو خمس الحركو تقوينو قدم جمارنا جين شير سبسكرايب لايك ايتروسعو منتان مهارن ازانا قاعد نسخون الفيديوتاتنا ختكاتاتولو نغيد نابتي اوكي قداميتي زلاتنا هجي زيايا أربعة أبرسي حموشة استدمرو سلسة أبرس خلطة زقودولو حادة أبرس أربعة استدمرو حموشة أبرس سلسة أتبل زلان أفراكشن قال لك كم أبتي وكندمر كلنا نتقومولو كستاي كم زمالتي كمزي نحر جيرنا كلتا استدمرو سلسة زروبحو أربعة استمقلو حاموشة لعر كمزي جيرنا لك بود ماس نتقم مالتيو استمقلو هجي خابزيهم استمقلو قد قدامنا تسرح بدحرو زروبحو نسرح بدحرو استدمرو ندمر مالتي لك تناي بود ماس كستاي نتقم مالتي ناي بود ماس رول مالتي ولا فراكشن كا لك كومينا نتقم كومي لخا تا بود ماس تبل امصي علخو ابود ماس اقولنا ريفايس نغبر دغما نغبر ዛ قدامي زلاتا بي تبل زلا براكيت مالتيو براكيت كا بحصور زلو قطري قدامنتي سرح مالتيو اندحر بحصور زلو قطر له مالتيو بدحرو اندحر زخونه قطري زيا مالتا او زلا اوف مالتيو الساقه زخونه قطري سكوير روت زلو وي نامنت كمز قطري نحرالو وي كا كمز عينت قطري ندحرالو خا سوا خلا يوهبو مالتيو كمز عينت قطر تخوينو ሳልሳይ ቃ ዘሎ ዲ ይብላሉ ዲቪዥን ማለት እዩ ዲቪዥን ቃ ዝተመቆሎ ማለት እዩ ዝተመቆሎ እንድሕራሉ ቃ ሳልሳይ ንሰርሖ ማለት እዩ እዛ ኤም ቃ ኣላትና እታ ኤም ቃ ማልቲፕሊኬሽን ማለት እዩ እሱ ቃ ዝረብሖ ማለት እዩ እዚኣ ኤ ቃ ኣላትና እሳ ቃ ኣዲሽን ማለት እዩ እሱ ቃ ዝተደመሩ ማለት እዩ እታ ኤስ ቃ ኣላትና ሰብትራክሽን ማለት እዩ እሱ ቃ ዝጎደሎ ማለት እዩ ሕጂ ብዛ ቀዳመይቲ ዘላትና ሕቶ ክስታይ ኣላትና እዛ ቀዳመይቲ ዘላትና ሕቶ ዝተደመሮ ዝጎደሎ ዝተደመሮ ኣለና ማለት እዩ ሕጂ ቀዳምነት ንሕና ሕጂ ዝተደመሮ ቅድሚ ዝጎደሎ ስለ ዝስራሕ ኣብዚ ስለ ቅድሚ ስለ ዝስራሕ ዝተደመሮ ኢና ክንሰርሕ ማለት እዩ መጀመርያ ኣብኡ ከለኹ እዚ ከምዚ ማለት ቁፅሪ እንድሕር ኣሎ 4 ርእሲ 5 እንድሕር ኣሎ ከምዚ ማለት እዩ 4 ዝተመቆሎ 5 እዚ ንሓደ እዩ ከምኡ ማለት እዩ ولا حدا فولي ነገር ዘለዎ ይኮን ሕጂ ንኺድ ናብቲ ሰራርሓ ኦኬ ንኺድ መጀመርያ እዚአን ክንሰርሕ ኢና እዚአን ዝተደመሮ ኣለዋና እዚአን ንሰርሕ ማለት እዩ ካብኡ ኣብ ዝተደመሮ ከምቲ ኩሉ ግዜ ንገብሮ እዝን እዝን ነርብሖም ክልቲኦም እዚ ከዓ ናብዚ ነርብሖ እዚ ከዓ ናብዚ ነርብሖ ማለት እዩ ከመይና ንገብር ከምዚኣ ንገብር ከምዚኣ ምስ ገበርና ኣብዚኣ ተ 5 ዝረብሖ ክልተ ንገብር ማለት እዩ እዞም ኣብ ታሕቲ ዘለዉ ብድሕሩ እዚ ክልተ ናብዚ እንድሕር ከይዱ ክልተ ዝረብሖ 4 ክንገብርና ከነርብሕና ማለት እዚኣ ምዚኣ ተርብሓ ኣብዚኣ ሽዑ ዝተደመሮ ንገብር ሽካኡ ከዓ እዚኣ 5 ናብዚ ኤክስ ተኸይድና ከዓ 5 ዝረብሖ 3 ንገብር ማለት እዩ ከምዚኣ ምስ ገበርና ብድሕሩ ዝጎደሎ እዚኣ ከዓ ንገብር ዝጎደሎ ምስ ገበርና እዚአን ቃ ልክዕ ከምዚኣ ነዚኣ ሓንቲ ዝገበርናያ እዚኣን እዚኣን ነርብሐን እዚኣ ሽዑ ናብዚ ነርብሓ እዚኣ ሽዑ ናብዚ ነርብሓ ማለት እዩ ቅድም ሽዑ ከምዚኣ ንገብር ከምዚ ምስ ገበርና 4 ዝረብሖ 3 ንገብር እቶም ታሕቲ ዘለዉ ንክልቲኦም ነርብሖም ሽዑ 3 ናብቲ ሓደ ተርቢሕና 3 ዝረብሖ ሓደ ይኸውን ከምዚኣ ንገብር ዝተደመሮ ንገብር ካብኡ ከዓ እቲኣ 4 ዝረብሖ 5 ንገብር ማለት እዩ ካብኡ ምርባሕ ጥራይ ዘለና ነርብሖ ጥራይ ማለት እዩ ክልተ ዝረብሖ 4 8 እዩ ዝተደመሮ 5 ዝረብሖ 3 ከዓ ኣለና 15 እዩ 5 ዝረብሖ 2 ከዓ ኣለና 10 እዩ እሱ ከዓ ማለት ዝጎደሎ ንገብር
بدحرو سلسته زربحو حدا لنابتي سلسته زربحو حدا سلستي استدمرو 4 زربحو حمشقة إسرائيل مالتي كاو 4 زربحو سلسته 12 همزي نقبل كاو زغودل علنا مالت نديم قدم ندمرهم تمام طالع على تدميرنا ازن دحر دميرنايوم شومون تستدمر 15 23 يمص ኣብ ርእሲ 10 ዝጎደሎ 3 ዝተደመሮ 20 ከዓ 23 እዩ ኣብ ርእሲ 12 ማለት እዩ እዚኦም ከዓ ሽዑ ነጉድሎም ልክ ከምታ ናይ ሳዶም ናይ ዝተደመሮ ኢና ንገብር ኣብዚ ሞ ንስራሓዮም ኦኬ ልክ ከምታ ናይ ተደመሮ ጌርና ኢና ንሰርሕ ሓንቲ ትፈልያ እቲኣ ዝጎደሎ ንገብራ ማለት እዩ ብድሕሪኡ ከምዛ ዝገበርናያ ናይዛ ዝተደመሮ እዝን ነርብሖም ቅድም ከምዚኣ ንገብር ከምዚኣ ምስ ገበርና 10 ዝረብሖ 12 ማለት እዩ እዝን ኣርቢሕናዮ እዝን ካብኡ እዚኣ ከዓ ናብዚ ነርብሓ እዚኣ ናብዚ ነርብሓ ማለት እዩ ካብኡ 12 ዝረብሖ 23 ኣለና ኣብዚኣ ሽዑ ዝጎደሎ ኢና ንገብር ኣብቲ ሓንቲ ዝተደመሮ ጌርና እዚኣ ግን ዝጎደሎ እያ ትኸውን 10 ዝረብሖ 23 ማለት እዩ እዚኣ ናብዚ እንድሕር ኣቢልናያ ማለት እዩ بدحرو تي 12 زربحو 23 دحر أربحنا 12 زربحو 23 276 يمصلنا 276 يمص زغودلو 10 مس 23 تربحنا نتا 23 حنت زيرو بدحر توسخنا لا 230 تمص مالتي كم يعني قبل بدحرو 10 زربحو 10 خلطة دحر زربحو 10 زيرو نص خلا انت 10 خلطة 220 تخون مالتي بدحرو دحر عوديلنا يو 276 230 دحر عوديلنا نيجاتيف نمبر يخبرنا بركس كستايسي 276 نيجاتيف يكون زبن نمبر 276 بتقلبات يا مسيلة نصنيها 276 زربحو 230 نو زغودلو سوري 46 تهبنا مالتي 46 تابع على زلوان نحر أولنا 46 كتبنا ኣብ ርእሲ 120 ማለት እዩ ኦኬ እጂ እዚኣ ማለት እዩ 46 ኣብ ርእሲ 120 መፅያላታ መልሲ ማለት እዩ እጂ ናብታ ካልአይቲ ንህቶ እዚኣ ከም ጌርና ሰሪሕና ቀሊል እዩ ጥራይ ክሰርሕ ቀላቀስ ኢልካ ስቴፕ ባይ ስቴፕ ናገበርካ ዋላ ዝኾነ ኮምፕሊኬት ዝኾነ ሕቶ ትሰርሕ ትኽእል ኢኻ ቀስ እናበልካ ይኹሉ ነገር እጂ ናብታ ካልአይቲ ከዓ ንኺድ ኣብዛ ካልአይቲ ክስታይ ኣለና ኣብዛ ካልአይቲ ከምዚ ዓይነት ቁፅሪ ንርኢ ኣለና ሓደ ሙሉእን ክልተ ኣብ ሰለስተ ሕውስዋስ ጉዚ ወይ ከዓ ሚክስድ ፍራክሽን ንብሎ እዚ ቅድሚ ምጅማርና ከምዚ ዓይነት دحر حتى تالو كنقيروم علينا نزيوم مالتي نزيوم كنقيروم علينا ابتي قداماي فيديو يارئني رقم غيرنا نقيروم مالتي كمي غيرنا نقيروم مسيلكم زي سلسته مزي حدا نربحو እዚ ከዓ ንድምሮ ማለት እዩ ምዚ ሓደ ዝተደምሮ ክልተ ንገብር ቅድም ከምዚያ ንገብር ዛ ሰለስተ ብዚያ ንገብር ከም ዘላ ታብ ድሕሩ እዚያ ምዚያ እንድሕር ኣርቢሕናያ ሰለስተ ምስ ሓደ ተርቢሕናያ ሰለስተ መፀልናይስ ምስ ክልተ ተደሚርና 5 ማለት እዩ ከምዚ ጌርና ካብ ሚክስድ ፍራክሽን ካብ ሚክስድ ፍራክሽን ናብ ኢምፕሮፐር ፍራክሽን ንغيሮ ማለት እዩ ከምኡ ጌርና ቅድም ንኩላ ታሕቶ ንቀይራ ሕጂ እተን ከምኡ ዘለዎም ቁፅሪ ማለት እዩ ኣብዚኣ ክልተ ሰለስተ ቁፅሪ ከምኡ ኣለውና ኣብዚኣ ኣላ ሓንቲ ኣብዚ ቀዳመይቲ ዘላ ኣላትና ካልኣይ እዚኣ ቀዳመይቲ እዚኣ ኣላትና ሓንቲ ትቕየር እዚኣ ከዓ ኣላትና ማለት እዩ እዚኦም ክንቀይሮም ኣለና ሰለስቲኦም ቅድሚ ምጅማርና ምስራሕ ማለት እዩ
كاو خمسة خريكم صنعكم جيرنا زيا سلسته شعوم زيا قدم كم زيا نقبر إلى سلسته زيا نقبر بدحول سلسته مس حدا تربحنيا سلسته خبناي سلسته خوني سلسته مسكلته تدميرنا يا خا حاموش خوني زيا سلو مراد قبر زيا خا لك حمزة زولكم سلسته زيا نابزيا نمصو بدحرو سلسته مسكلته تدميرنا تربحنيا شدش خوني مس حدا شو عطا مالتي اوكي كومن حرجرنا بدحرو استمقلو قا نقبر ابزي ازيا اوريدي بعلات قيرتيا زلا يتدلينا ناخن قيرا نتن كال نغيرن اوكي ولا اذا حنت خا ذا سلسته برسر بعد زلا اوريدي استغيرته سربعه نقبرن بدحرو تا حنت خا زيا زروبحو زلاتا زي تغيرتيا نغيران زياخا شدش زيا نقبر شدش مسلسته نحرار بحنايو 18 كمصلناي 18 مسكلته تدميرنا خا 20 كمصلناي مالتي اذن اربحنا خمز كاريكم صلاحكم مالتي تعمل سجي توتالي غيرنا يالنا ناب امبروبر فراكشن ودحرو كنت زبلكم ابتي بود ماس بود ماس مالتي بود ماس هنا كنتقم ابزي كابزي مج كلهم كستا لنا زي استمقله قدامነት كنسرحو مالتي እዚ استمقله قدامነት كنسرحو ኢና ፐርከስ ኣብ ቦድ ማስ ዲቪዥን ብራኬት የብልናን ኦዚ ዝኾነ ካ ስኩዌር ሩት ገለ ዘሎ ናምበር ስለዘለ ክሳና ቅድም ሰርሕ ማለት እዩ استمقله ካው እዚኣ ከም ዘላታ ነው ሩዳ ማለት እዩ 5 ከም ዘላታ استدمሮ ካው ኣብ ክስታይ ማለት እዩ ኣብ ምምቃል እንታይና ንገብር ንዚኣ ዝረብሖ ንገብራ ብድሕሩ ንዚ ንግልብጦ ማለት እዩ ንሰለስተን ላዕል ንሰዶ ነቲ ሓደ ካ ነታሕት ነውርዶ ማለት እዩ ከምዚ እዚኣን ገልቢጥናያ ማለት እዩ ሽዑ ነርባሓ ብድሕሩ ክትስራሕ ትኽእል እያ ከምዚ ንድሕር ገልቢጥናያ ሽዑ ንሰርሓ ማለት እዩ እዚኦም ከም ዘለዎም ነውርዶም ኩሎም ካው ዝነርብሖ ጥራይ ማለት እዩ ኣብ ዝረብሖ ከተጣፎም ትኽእል ትኾንካ ናብዚ ኤክስ ማለት እዩ ናብዝን ከተጣፎም ትኽእል ኢኻ ማለት እዩ ንዖም ተብሎም ትኽእል ኢኻ ጂ እዝን ክጣፉ ይኽእሉ እዮም እንድሕር ንሰለስተ ብሰለስተ መቂልና ሓደ ይኸውን ንሰለስተ ሰለስተ ተመቂልና ሓደ ይኸውን ማለት እዩ ብድሕሩ እዚኣ ቀላል ኮይናትልና ኣላ ከምዚ ኮይናትልና ኣላ ማለት እዩ ሓደ ዝረብሖ ሓደ ሸውዓተ ዝረብሖ ሓደ ኮይናትልና ኣላ ማለት እዩ ከምኡ ኮይናትልና ኣላ እዚኦም ከም ዘለዎም ኣብዚኣ ዝተደመረላትና ኣብዚኣ ዝተደመረላትና ኣብ ርእሲ 4 ዝረብሖ 20 ኣብ ርእሲ 6 ማለት እዩ ምዝኻ ዝተደመሮ ለና እዚኦም ከም ዘለዎም ነውርዶም ንቅድም ምሰራሕና ነዚኦም ንሰርሕ ማለት እዩ ካብኡ እንድሕር ናብዚ ገፅና ካብዚ ንጀምር ኦኬ ካብኡ 5 ኣብ ርእሲ 3 ከም ዘለዎም ንፅሓፎም ዝተደመሮ 7 ዝረብሖ ሓደ እንድሕር ጌርና 7 እዩ ሓደ ዝረብሖ ሓደ እንተጌርና ካ ሓደ ማለት እዩ ኦኬ ሽዑ ዝተደመሮ 3 ኣብ ርእሲ 4 ዝረብሖ 20 ኣብ ርእሲ 6 ኦኬ ሕጂ ኣብዚ ዝተመቀለ የብልና ሕጂ ድሕሪ ዝተመቀለ ከዓ ዝረብሖ ኢና ንሰርሕ ዝረብሖ ሽዑ እዚኦም ክንሰርሖም ኣለና ማለት እዩ ሕጂ እዚኦም ቅድሚ ዝምድማር ንዖም ክንሰርሖም ኣለና ማለት እዩ ኦኬ ሕጂ ንዖም እንድሕር ሰሪሕናዮም እዚኦም ከዓ ልክዕ ምርባሕ ከዓ ናብዚ ኤክስ ከነጥፍኦ ዝኽእል ተኮይና ኢለኩም ናብዚ እንድሕር ከነጣፍኦም ንኽእል ኮይና ነጣፍኦም ንኽእል ኢና እዚኦም ከዓ ዝጣፉ እዮም እዚኦም እዞም ዝክስታይ ቢልናዮም ዘለና ማለት እዩ ኦኬ ሶሪ ደምሲሰያ ኦኬ 20 ኣብ ርእሲ 6 ካው እዚ እንድሕር ብክልተ ب4 مقيلنا نزي حدا خوني
4 ب4 ተመቂልና ሓደ ይኸውን እዚ ከዓ ብ4 ተመቂልና 5 ይኸውን ማለት እዩ እዚ ከዓ ብ3 ተመቂልና 2 ክኸውን እዩ እዚ ከዓ ብ3 ተመቂልና 1 ይኸውን 3 ተመቕሎ 3 1 እዩ እዚኣ ከዓ ከም ማለት እዩ እዚ ሕጂ ኦልሬዲ ጣፊእና ኣለና ዋላ ተዘይጣፊእና ፀገም የብሉን ግን ድሕሪ ኣጣፊእካዮ ንምርብሑ ቀሊል ይኸውን ማለት እዩ ብድሕሪኡ እዚ ንርብሖ እንተ 1/5 እዚ ከዓ 1/2 ማለት እዩ ከምዚ ትኸውን ማለት እዩ 1/2 1/5 ማለት እዩ ብድሕሪኡ እታ ዝተደመሮ ከም ዘላታ ነውርዳ ዝተደመሮ 5/3 ኦኬ ካብኡ እዚኦም እንድሕር ኣርቢሕናዮም ክህቡናዮም እዚኦም እንድሕር ኣርቢሕናዮም 5 እዩ እዚ ከዓ 2 እዩ ማለት እዩ 1/5 5 1/2 ከዓ 2 እዩ ማለት እዩ ኦኬ ሽዑ ዝተደመሮ ኣለና ዝተደመሮ ከዓ ከምታ ኣብታ ቀዳመይቲ ዝረኣኹኩም ክስታይ ጌርና ንድምር ቅድም ንዝን ነርብሖም ማለት እዩ ካብኡ እዚ ከዓ ናብ ዝነብሎ እዚ ከዓ ናብ ዝነብሎ ቅድም ከምዚ ንግበር ብድሕሪኡ 3/1 ንገብር ኣብዚኣ ከዓ ዝተደመሮ ኣላትና እንደገና ኦኬ ሶሪ ፅንሑ ንምሶ ከነነፅሮ ኦኬ ካብኡ ከምዚ ዝበልኩኩም ማለት እዩ እዚአን ንደምስሰን ንፁር ክኾነልና እዚኣ ሽዑ እዚኣ ከምዛ ዝበልኩም እዚአን ተርቢሕናየን 3 እዚኣ ቅድም ከምዚኣ ንገብር ካብኡ እዚአን ነርብሐን ኢልና 3/1 ንገብር ብድሕሪኡ እዚ 3 ምዚ 7 ነርብሖ እዚ ሓደ ከዓ ምስ 5 ከምቲ ኣብ ምድማር ዝገበርናዮ ማለት እዩ ወላ ሓንቲ ፍሉይ የብሉን ንደግሞ ኢና ዘለና ኦኬ ካብኡ እዚኣ ዝተደመሮ ንገብር ማለት እዩ ሽዑ 3/7 ካብዚኣ ንገብር ማለት እዩ ከምዚኣ መፅያትልና እዚኣ ከዓ እዚኦም ከዓ ተደሚርናዮም 1/5 እንድሕር ኣርቢሕና ከምቲ ዘርባሕናዮ ማለት እዩ እሶም 5 መፂልና ነይሩ እዚ ከዓ ኣብ ርእሲ 2 ማለት 1/2 ከዓ 5 ርእሲ 2 መፅያ ኣላ እዚኦም ብድሕሪኡ እዚኦም ጥራይ ነብሎም እስከ ንቀይር ክስታይ እዚኦም ኣለውና ሶሪ ፅንሑ ቦታ ክንቀይር ዋላ ኦኬ 1/5 ቅድም ኣብ ዘለና ማለት 1/5 ዝተደመሮ ብዝለና 1/5 ከምኡ እንዲ ዘለና 1/5 ዝተደመሮ 3/7 ዝተደመሮ 3/7 ሶሪ ዝተደመሮ 3/7 ኣብ ርእሲ 3/1 ማለት እዩ 3/1 ኣብዚ ከዓ ዝተደመሮ ኣለና 5 ኣብ ርእሲ 2 ማለት እንታ ክስታይ ከለኩ ኣስጊርያ እቲ ቦታ ስለ ዝፀበበና ኦኬ ካብኡ እዚኦም እንድሕር ኣርቢሕናዮም 1/5 ተርቢሕና ኣብቲ ላዕሊ ዘሎ 5 ክህበና እዩ ዝተደመሮ 3/7 ከዓ 21 እዩ 21 እዩ 3/1 ከዓ 3 እዩ ኦኬ ኣብዚ ሽዑ ዝተደመሮ 5 ኣብ ርእሲ 2 ኣለና ኦኬ 5 እንድሕር ምስ 21 ደሚርና 26 መፀልና ኣብ ርእሲ 3 ዝተደመሮ 5 ኣብ ርእሲ 2 ማለት እዩ ካብኡ ከዓ እንደገና ሕጂ ዝተደመሮ ንሰርሕ ማለት እዩ ዝተደመሮ ንድምር ሕጂ ከዓ ዝተደመሮ ተሪፍና ኣሎ ኦኬ ናብዚ ከይድና ንስራሓዮ ካብዚ 26 ኣብ ርእሲ ከምዚ ሕጂ ዝገበርናዮ እዚአን ቅድም ኣብዚ ዝፀሓፈ 26 3 ዝተደመሮ 5 ኣብ ርእሲ 2 ኦኬ ካብኡ እዚአን ነርብሐን ከም ዝበልናየን ቅድም ከምዚ ንገብር እዚአን ተርቢሕናየን 3/2 ንገብር ኣብዚ እዚ ከዓ ናብዚ ነርብሖ 2/26 3 ከዓ ናብዚ ኤክስ ማለት እዩ 3/5 ንገብር ከምዚኣ ንገብር ንድሕሪኡ ነርብሖ ጥራይ ማለት እዩ እዚ ምርባሕ እዩ 2/26 52 እዩ ኦኬ
سلسة زربها حموشة عسرت حموشة استدمر اللات نبزيا سوري أبزيا عسرت حموشة أبري سلسة زربها خلتها شدشي كاو حمسان قلتن مس عسرت حموشة تدميرنا يو كندي مثلنا له سوسان شو حتى مثلنا له مالتي سوسان شو حتى أبري شدشته تعمل سي مالتي زي أسرحنا سوسان شدشان زربها سوسان شو عتنا شو بس شو سوري اوكي زيا سرحنا يالنا مالت ملسا رخبنا لنا نخيد نابزا ناي مودا تحطنا كم ذا عينت حطو تخوين قمي غيرنا نصورحو إنا خنري إذا قاعد قليليو إذا مالت كمتي أما جمريا زبولكم زقنا قطرين حراب إذا حدا قطر اللي خمزيلو كم زي مالتي كل حدا يستوم ولا خلته كم زي مالت كالف اللي زبال يقولون مالتي هو مسلو زقنا هجي إذا فراكشن أبرز فراكشن يفعل زلنا تانا نقبر قدم توم أبلع على زلون صراحة أبلع على تحت زلون صراحة تانا نقبر لك كم زي نقبر صراحة كم زي نقبر بحرو كم زي أمس قبرنا انتانا نقبر شو 4 زي لك عزروف حب زلنا زي مالتي زيهم نصرحوا مالتي زي حموشن اندحر كطافو زغلو كوينون كم زلوهم زي جي خطاف ناب اكس كنطاف ناب زغص كي خاططاف ناب زي مالتي بو اب لعل زلو كما غيرنا شو نطافه مالتي هجي تاينا نقبر كلته هجي كطافلنا خيلي كلته نخلته بخلته تمقلني حدا خوني نخلته باربعه تمقلني ها خلته خوني مالتي اوكي بدحرو زن نربحهم كلته زربح حدا زقا سلسته زربح حدا حمش زربح حدا مالتي كاو زلنا كلته زربح حدا لنا ابتقع حمش زربح حدا لنا اوكي كاو نزا تحت زلقا نسرحا ساقا حمش 4 سوري 4 أبرز حموشة استمقولة زلا نتا استمقولة خنسرحة تقوينا زروبحو نقبرا إذا سلسة نابز لعلت دي بتا حموشة غا نابز تحت ورد مالتي نقلبت أبا حتيرو سلسة أبرسي حموشة خويناتنا لا بدحرو خمزي مسكونت انتاينا نقبر شعو لك عهم تمربح تنربحو كتافا زفل تخوين تافو انت زي كوين ولا تزي تافين يا تسقم زبالي يقولو كانوا بلون خلينا ولا حدا يشكر زبالي يقولون تي قطرين يسأل كامبر تزي تافيقات ملس حدا ولا حدا تطافيق هاجين صبغي تي ملسي ناس بلا قطر يخون لك مسؤول مربح من قال نزقون يطقمك مالتي اوكي زيهم شعو نربحهم زي ما بلع زلو كلتا زربحو حدا كلتي حموشة زربحو حدا حموشة شعو خمز خوينا لا مالتي كلتا برئسي حموشة زيهم كان نربحهم مالتي زيهم كا 4 3 نربحهم 4 زربحو 3 أبرئسي حموشة زربحو حموشة مالتي حموشة زربحو حموشة لنا ودحرو زيهم نربحهم تراي مالتي ندحر أربحنا يوم زيهم زلاتا نبدفا نديهم قدم نود زيهم كا 4 زربحو 3 10 تخلتي أبرئسي حموشة زربحو حموشة 10 حموشة الجزا حتى خمزة عينت كوينات لنا لاسكن أبز نغيد كلتا أبرئسي حموشة أبرئسي 10 تخلتي برئسي 20 حموشة كم زخوينات لنا لا مالتي حدا فراكشن أبرئسي فراكشن كوين لنا له مالتي كاوطاينا نقبر كم زن دحر كوينا بدحر إزي أبتي أقدم زنو غوركم حدا قطرين دحر أب حدا رئسي حدا قطر اللوسي كم زي مالتي لنا إلوكم ستومقولو مالتي بجزي أنتاينا نقبر كاو كم زي هجي خوي بلوكم تصنحكو نقبر مالتي شو كلتا أبرئسي حموشة نزيا ستومقولو تخون مالتي ستومقولو 10 تخلته أبرئسي 25
مالتي خمزي أنا قبرة بدحرو اسكا زي حبرسي إذا استايكن كيرو زي فيروناسي أبيلو له مثلا أوكي زي حاش اسكا هون تصير لنا هون ريو كلتا برئس حموشة زي أنا بستبلا ستوم قولو مالتي لكم زغن قصري أبرس حدا قصر نحلالو عسر تغلتا أبرس إسران حموشة ودحرو لكع كم زاخ بلوكم كاريكم تصنحكم ندحر ستوم قولو خوينو نقول بوطينا زروبحو نغيرو بدحرو شعو زا ستوم قولو زلاس ساين نعا نحر كيرنا زروبحو نحر كيرنا زي إسران حموشة نقول بوطو إسران حموشة أبرس عسر تغلتا أبرس إسران حموشة زنبرا إسران حموشة أبرس عسر تغلتا هون مالتي اوكي بدحرو خمس قبلكم صنحكم ني اكس بوصو نحر كتطافت فالكونكا تطافو نابنت ابز طاف علنا بحموشه حدا بحموشه خازي دحر بحموشه نحموشه حموشه مقلني حدا يمص مالت بن 25 كاب بحموشه تمقلني حموشه يمص مالت ابز خالنا بخلته حدي بخلته خازي شدشتي مالت شعو زن تربيحنا كاو كمز مالت حدا زربحو حموشه أبرسي حدا زربحو شدشتا مالتي بدحرو اندحر أربحنا يا حدا زربحو حموشة حدا زربحو شدشتا مالتي تعمل شعو حموشة أبرسي شدشتا تمتعلا مالتي እጅኹም መጽያላ እዚኣ ናይ መወዳእታ ሕቶና ነይራ የቀኒልና ብጣዕሚና እናመስገና ሸር ሰብስክራይብ ላይክ ናይትረስዑ ኣብ ዝመጽእ ቪድዮና መሃርን ኣዘናጋዕን ዝኾነ ቪድዮታትና ምንጣን ክትከታተሉ የቀኒልና ብጣዕሚና እናመስገና የቀኒልና